شوق واسطہ۔ شوق۔ بچہ پہ تو عید ایں، عید۔ ہو کانگی ہو۔ شریں۔ تو چشیں پوچ دریس۔ ہاں۔ چمی وادی پہ ودیستا۔ باور کن استاد یار جان، من تو وتی عمر اولین رندیں چشی نوکیں پوچ گور کناں۔ من استاد وتمیر منتوارم چہ دلے جولانکیا۔ اللہ تر حفظ کن۔ بچار، روے اودا مردمان پہ وش سر سوج کنے۔ شریں؟ پہ چمانی سرا۔ واجہ، اصل سند یا کلنامہ، زیت بیت۔ سلام علیکم۔ سلام علیکم۔ واجہ میر تو ڈاڈے؟ سلامت بات۔ واجہ من پہل کہ من صحیح نہ بوتوں، من ملاقات کہ دو سہ روچے۔ سلام علیکم۔ اللہ وش۔ من دگہ مردم حال داتا کہ تو آتکے، من پہل کہ دیر یاتوں خدمتا۔ گپ شیگن تو ہر ہیریں کاری من ملکا بکنے، من تئی منتوار واجہ۔ نہ واجہ، شان چی گپیں؟ تنی وہدی انگت ما ہچ کاری نہ کرتا۔ بلے شما پہ کہ مارا پہل کنی کہ ما نزانتگ شما کماشان کجایی، بیاین و شما رہشونی بگرین۔ واجہ ما، تو ای درستیں مردمان کہ ہستن، تو جوڑ بکرت نے کہ گوہرام کئے؟ ما گوہرام و ای ملک رئیس شورا ہم منو۔ تو چون صحیح نبوتے؟ یا اللہ واجہ۔ ہو۔ یا اللہ۔ گپ ہمشی۔ یا اللہ۔ شما من پہل کنی کہ ما شما را جہ نہ آورتا۔ من موہ نبوتے کہ من بیایاں اودا شورا و شما را بگنداں۔ قسمت بو آیاں ہمودا نزدیک انشاءاللہ شما را گنداں واجہ۔ اے کاری مردم، من واجہ نگوشتے کہ ای واجہ رئیس شورا ایں، ملک رئیس شورا ایں واجہ۔ شما وش واجہ؟ وش دل بے واجہ۔ مت بے واجہ۔ وش جوڑ بوتگی؟ سلامت بے واجہ، ہنی من کارو کے کپتہ۔ ہاں واجہ۔ ای منی ہمکار واجہ باران گوانکی جتہ پہ من کہ یک ڈنی مردمی مئے ملکا آتکہ، آئیگی سرا سہتی کپتہ۔ بلے، بلے۔ من پہ آئیگی کار گیشینہ کم کہ روند وداں۔ منی غرم گوما ہمراہ ببے، من وشان بو، من دل بڈی۔ اے، واجہ نہ ای وہدی۔ پدا من آیاں ہمودا۔ انشاءاللہ شمار گنداں، نزدیک گنداں۔ بہتر۔ پدا آیاں واجہ۔ مجید، ہاں۔ تو وتی زران گپت؟ نہ، پچے؟ شی چونیں گپے؟ ای مردک ما درستان وانگ و بے عقل زانت۔ من وتی زمینان شیر نداں۔ من ہنو ران جاپ کناں، درست زاناں۔ ای بندہ خدا نرفتہ مئی دستی، ہمے ملکے۔ تو وتی زمینانا مدے، تچکاری یه دیگر آدگر جیگ جا کنے۔ ای مردک نگوشی من شمی زمینان زیراں؟ شمی ملک زار یک چیز اڈ کناں؟ ہیں؟ شمی زمینان شریں قیمتی من زیراں، شمار مدد کمک کناں؟ کجیں؟ من کجا بزاناں؟ من شمبل کار کت نہ کناں۔ ہمے کار ادرو کار برابر۔ الے، چی حال شما؟ ٹھیک ہے، برابر پارٹیاں۔ من چی چی شما رندا چہ کار تگاں۔ بلے پہلی لیٹر چیا کہ من اچانک شما دروگ پانش کت۔ بلے بل شمار من الم بکناں۔ چیا کہ واجہ سیٹا گوشتگی کہ رند چہ کاری چیزانی برابر کنگ من شمار زر دیاں۔ چی چی؟ من رد وارتا۔ تو رد وارت، مجید جان، تو بھی رد وارتا۔ واجہ کی من رد وارتا؟ واجہ بالاچ، واجہ گوہرام کہ سرمستر شورا آ بھی رد وارتا۔ اڑے شمبل گار گار کی۔ اڑے شی، ہمے کاران بے سوت پائدی چیزانی چکر رگے۔ ادا کہ زر ہستے گارے گار کے۔ اے ہبراں کینگی منی سر ء نہ رواں۔ ہنگت بگوشاں، من وتی زمینان ء چست کناں بدیاں کہ رند من زر داں، رند گواہیں ہمے بیگاہ بی۔ من اڑے تو چونیں مردمے؟ تو بیا پارٹی، تو بیا، من ترا برابر کناں۔ آئی ویلکم تو۔ تو شان کجا دیم the? واجہ، مئی پیسری کار کہ مئی ملکی کنیں، یک مزنیں مردمی کاری۔ من لوٹاں کہ تئی ملک یک مزنیں لیبجاہے بنداں۔ ما رپتہ ورنایان دیستہ، 20 30 نفر ورنا ما یک کسانکیں کڈکے اود رپتگیں۔ و اے ساماناں کہ اہتگیں شان لیبجاہیانے۔ تو وتی قبض و سندان دا؟ من دا واجہ قبض و سندان، نیم زرانی دا من۔ مروچی جمعہ ایں، گوشی آدگران انشاءاللہ باند شنبے روچ دوں۔ آب نیے، ما ہم کار کنوک نہیں۔ تو چوٹ دے؟ ما وت چوٹیں واجہ۔ واجہ من ہچ نہیں، من چی دے؟ تو بنند پیدا۔ نیشتے نات گوارا۔ بنند من یا تو۔ اڑے مردے چوکا پوشتے، ودی۔ واجہ، اے فخر گپے نہ کہ منی کنو، مئی ملک کدی چے واقعی پیش نہ آتکا۔ پدا آہاں دگہ ملکاں اگر کسے چے کارے کتا، مئی گورا آئی جرات نہ بیتگ بیتے۔ پدا شما مئی گورا کہ آتکگے، ما کوشش کنیں کہ شمارا کمک بکنیں۔ کاگدے دے گورا۔ شمارا کمک بکنیں۔ ہر چی کہ ہست زانئے گوشئے، اشی سرا بلکش۔ بلے واجہ بارا، یہ مئی گاڑیا راسکے تویا کش دیستا و ما یہ ساجہی ملکان دور بری درو شوہاز کتا گشتگیں۔ ہبر اش یہ ماشین نبوتا۔ نو ما گوشتا مروچی تئی ملکا بیائیں، مردمان بگندیں، شانی گونا گپ جنیں۔ مروچی کہ ما یہ ملک شمئے آتکیں، گوشتش دولتی مردمے آتکا۔ و ما ہم یاتے شورایا تو ادا نہ اتے، نپرے تئی رندا راہ داتا، نو تو آتکگے، زحمت وار بوتگے، ما منت واریں، وتی حقان مارا پہل کن۔ اے چی گپاں تو اشکنے؟ تو می لوگا بیاتکینے، واجہ بلوچی لوگیا۔ او دگہ ترا من چی بگوشاں؟ اے مرد کہ تو گوشئے، ہنچو تو ندیستہ، ما ندیستہ۔ بلے چونکہ ما اشکتہ، اے دولتی مردمے نہ ایں، اے ہیرکاری مردے، نامی وت میر ایں۔ ہمے منی ماشین گاریں، ہمے مرد پیدا کرتیں، باز شوک ات۔ نہ، آ مرد دگہ مردے، اے کارا کار نیست۔ واجہ پہلی لوٹوں، ببخش۔ ہلو۔ واجہ سلام علیک۔ علیکم سلام۔ واجہ سروان ئے؟ چون ئے تو، جوڑ ئے؟ بلے گپ اشی ہنو شمبل ضرور پاسگاہ لوٹگ بی۔ شمبلی؟ شکایتی شاہی بوتہ۔ زمین صاحب بوتہ، آ ہم 5000 متر زمین۔ چی؟ شمبل زمین چیر چتا؟ شہ واجہ عزت صاحب بوتہ، زمین واجہ عزتی بوتہ، صاحبی بوتہ۔ ای واجہ وت من ضد ایں، بلے ای دفعہ وت شاہد یاتوں۔ ای واجہ رفتہ سر زمین ما کشتی کشتہ۔ مطمئن ببے، وت شاہدان وت یاتوں، ایش زمین اشی گروں۔ بلے من اشی الم زانوں، باران اگہ ای دفعہ رای بیاریتی، لوٹی ای زمین بالا بکشی، بدن مہلوکان وتا۔ تو یک لحظہ واجہ عزت آرام بے۔ ناکو باران تو ہن توانے بیائے پاسگاہ؟ آ واجہ عزت جند یا ہمدے۔ تا بیا بچاریں شمبل جریان چی ایں، قصہ چی ایں، پچی شمبل دوارگ شی کاران کرتا۔ 5000 متر زمین کمین نی ناکو باران، تا ہما تا زانے۔ آ واجان ہم کہ ماشینش دوزگ بوتا، آن ہم گوت بیار شرترے۔ ہاں بیارش۔ اللہ میارے، خدا حافظ۔ شی پیسر پسان منی بو جناب ساروان، من ہچ ہبر نکو، مگہ بسوچی۔ بلے ای دفعہ یاتا 5000 متر زمین کش کشتہ۔ 5000 متر زمین۔ انم دیم این کہ آدم، 1000 نفر آدم۔ ای زمین واجہ پیتی پیری مال منه۔ من مطمئن و شی اجای پشت گرمی حمایت بیته۔ شما آرام بی، ہن من ناکو باران گوشتہ بیت، ناکو باران ای ماشین گشت ہم من دیم دات شمبل پر جلدی گران تیاران تی اودن تی گپان بجنی۔ جناب سروان، جلو شمبل، جلو باران نگوشی من رضایت بدم۔ شو شاهده، من رضایت بده این نه ای دفعه۔ شاید من گرم۔ سلین نشئی کہ چوشی برباد کتا۔ بلے شما شولگاں۔ چہ شما را من یک کاری پرمایت شما ہنچو بکنی۔ شما را چی گوا؟ محکم بداری، پچی چو چو بیلے۔ اوڑے مگے تو ودی شیلا گوشتانی بو ہفتار کہ کشی پانک ربط کا؟ تو باریں بگپتیں، ہر جو دودا پیسر کنے، دودا کو بس، بس۔ یا شادر، بیا کارچ دست بگن، نادرسیم با کر کشی من بازو بدبخت کن۔ دی مردم تو جامک در کنے، کلام من بگی۔ ماما مکن چو بدے۔ دی مردم اللہ جامگی در کو بیای بگیری تی۔ شامبل بیا بگیری۔ بابو، بابو، شی چه کاری؟ اڑے مک بیا گیرا چرم کہیں کرو۔ اگہ پہ اے جامگ در کنگ تمام بی کہ شرترے، بلے من ترسوں چوترے گلتی مکہاں، استغفراللہ۔ آہاں دیم آشما پہکاں۔ وابو مکہ مرگ۔ غیرت کشوم نکم مکشی۔ وابو، تو شو ہے سرپد نبا، ہر چی تر گوشوں۔ بچہ دودا، بیا، برو ماموران زنگ بجن، گوانک بیے۔ ہاں؟ مامور بگو بیا۔ ہاں، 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 گوانک بجن۔ ہاں۔ مامور! مامور تو ہم دانش چین کار کہ مامور! زود، بگو بیا زندانی بکن۔ او مامورا! بیل ہمو زندان کرن گہتریں۔ تو پریشان نبے۔ چیه؟ چی خبر؟ برین مکانی جوی جای جان شویدی بوکیدی، بلکه پساری. پساری برین بیداری درمانگاه جای سری سوچی بابتی. تو شرمان گوری برین؟ بگیری. اوهو، شر شپت وابو. تسلیم به. بچه دوزی چیزی، مردم گلایی، کلاهبرداری، هیچ چیزی. واجہ، شما می بگم بیا پاسگاه. بچه ما که جهده، ما که نتونه پهل کنی. سیٹی می ملکا یا حتی ره آیگه بگنده. ما دعوت کته مروچی. بلے شهدور په شاهدی یه. نه، من دیم ده پاسگاه په شاهدی شی چه کار چه نکو. بچه، یه بند دستگ، هما پسی بند دستگ، یه پس بستگ. یک پسی گره یارو، یک پس جیته. نه، من رو چارا پس مجیته. برو. ییر کپی، ببرم شان پاسگاه هر چیزش کو. واجہ. ییر کپی. من کار گو وابو کار کردن نیست۔ شمبل جان شتو شکایت بوت، تو می بیا پاک کن۔ شکایت؟ شکایت؟ منی؟ اچھی واجہ۔ بابا، بابا، چہ منی شکایت بوتا؟ تئی ہاں۔ پچی؟ چار تو۔ اے کاگدی تہا نوشتہ تو 5000 متر زمین واہندی کرتو پہ وتی نام جتہ۔ 5000 متر زمین؟ 5000 متر زمین۔ واجہ، شما دلجم اے نوشتہ زمین ہوا نہ۔ لا الہ۔ من 5000 نفس کشت نہ کنم۔ سر بہ ندرم، سر بہ ماشین می ببرے۔ برا کہ؟ بارے؟ شاہی بگو۔ او، ہچ پیم رانندگے شوان ئے۔ بعد تو زمینان چی بچه؟ یہ نگران مبی۔ ما وت ہم دارو بل چو غوص بوکن۔ ما رد ماشین بجنیں، دوز ہمیں بازار دیم، دوز مشاہز مبی چون۔ آئی کہ حقی کرتا و آئی ناحق کرتا، ہبران ہیچ کن، گڑا واجہ مردم گزار۔ شهادت دشی ہر کاری کو، ہیچ کار شده تو بکن۔ یہ نگران مبی۔ ما چہ آ وہدی ہوتی ہے، چہ تو ادا مارا کن عذاب بازار۔ چوشیں کار تو نہ کتا کہ۔ ساکت، ساکت، آرام، چه خبره؟ یک یک تی گپا بجنی، ہر یک تی گپا یک یک بجن۔ واجہ عزت، تو بگوش۔ واجہ گپ ہما پیسرگین گپے۔ باران، تو یک بری یہ مرد گوشی پسان ندوسته۔ من یہ رضایت دام۔ بلے دفعه 5000 متر زمین رفته کش کشته۔ این شاهدان کش که هیچی۔ شما من شیعت گوشته آجور، ماسه، شن، سیما، پاک رفته زمین مرده۔ شیری چور کنی واجہ۔ واجہ باران، یعنی تو نزان ای زمینا پیت پیری مایا؟ زامات تو 5000 متر زمین روچ روچه برو بالا بکشی، تصرف بکش، سیما هم برو بریچه۔ ای شاهدان واجہ۔ هرچی نه واجہ؟ نه، یہ و ظاہری دوزیه۔ مئے کہ مئے وتی ماشین چہ مئے دستش برتا واجہ، نو کہ یہ واجہ 5000 متر زمین چیر بچین تو ممانی چو نہ۔ تو دپ پاک کشتا چم پالا کشتگا چو۔ چی تو گوشے زنی چی تنها بیتا؟ ہاں، تنها نبوتا، کل کیا ہوری بیتا؟ اچھا، راستی آئی زمین تو چیر چتا؟ تو مو بده یک لحظه واجہ باران، یک لحظه مو بده۔ ہا شمبل، بگوش تو چیشه؟ بابا، شا موه ندیم په بر کنگ، من چی بگوشم جناب سروان؟ شا این که موه ندیم، من شان هنچین وحشی حال صحیح بکنم، می ملک چی بوته؟ بگوش چیشه، ته حال چیه، بگوشی؟ زانه چونه جناب سروان؟ شما هم گوش داری۔ مش می ملک توهی سیٹی احت واجہ عزت، شما که صحیح نه۔ چونکہ جاہے شما ہچ نزانی۔ ای واجہ پہ ما بلڈینگ بندی، پارک اڈ کنت۔ گوشی شما پچی اینکہ زمینان چو آپ دے، آپ مصرف کنی؟ آبیاری قطره‌ای صنعتی گوشی کنم شمی زمینانه۔ ہنچین سیٹی بل شما صحیح نہ۔ من حیرانوں کہ شما پچی ملک برزرو نہ منی، چی مردم بیایتن سیٹیں واشن کار بکن شمی ملک۔ گڑا واجہ، اے زمینان من دوزے دے واجہ، او زمینان وتی زبان سر پیدے واجہ۔ ناکو عزت، من ہچ کس زمین چیر نچتا نداتا مردا۔ ای واجہ گوشتہ کہ من لیب جاہ اڈ کنم، من ہور بوتگم بس۔ ہنچو من ہنچو درستیں بچکان لیب جاہی پہ مردمان دیستہ۔ ایشی زی بوتہ، یک سال پیش کہ نبوتہ، آہاں چار کش کشتہ۔ بیچارگ چی گوشتہ؟ من مزنیں لیب جاہ اڈ کنوں، گوشتہ کہ ای زمین کہ ایگے ما زمین پیش داشتہ۔ من ہم گو ناکو عزتیگے۔ من و نگوشتہ بیا تو عزت زمین بزور۔ شمبل چہ ہردیا تو دل نسارینتہ می۔ ترا اگر چہ کارے من دستا آیا، تو پیسرا منا جست کتے۔ ملک مردم واجہ کماش جست کتے نا، شورا جست کتے، مشورہ کتے۔ تو پرچہ شتگ ہمراہ بیتگ کش کشگا؟ من گوہ بلے عزت صحیح بکنه ہاں۔ من نزانم آ وت صحیح نکته چوه نکا۔ بلے شام پہم شوی ملک دیم روی ہیں۔ باور کہ مردک چیئے نہیں، ہنچے وحشی مردمی کہ درستیں کاران لوٹی بکنت پہ مشمی ملک۔ شر، یہ درو خبر وتی جاگہ ہا۔ بلے واجہ تو شانی ماشین کہ دوزی بیتا مسئلہ گشا کن، حل بکن، راہ بکن۔ گون ہم مدرک کن یک لحظه بدے۔ بیا واجہ۔ واجہ ہاں، من لوٹوں شما را بگوشوں کہ شما اینچکیں سیٹے مئے ملکا یہتہ، نہ شورا سہی ایں، نہ پاسگاہ سہی ایں، نہ مردمان سہی ایں۔ چی ہیرکاری کہ اینچو کار لوٹی بکن، شما یکی سہی نہیں؟ چی چند روچ من مشی ملکی؟ شاباش واللہ شمارا۔ گڑا تو سہی کتے مارا۔ اگر کس سہی نہ، تو سہی کتے، تو مارا سہی کتے۔ وسران رو چے کار کنے تو؟ تو ہنچیں ملا بلاہیں مردے کہ تو ہمینچو زانے کہ تو برو انچیں بلاہیں کار بکنے، ملک مردمان زمینہ چیز کنے بدے، یک چے مردم بیتے نہ آنچہ تو کار بگرے، شورای حال بدے، ملک کماشاں حال بدے، عزت بگوشتے۔ مردے کا کار کا انجام داتا، مردم لوٹائینتا۔ فروشگاه لوازم یدکی هفت شما را به تماشای ادامهٔ این سریال دعوت می‌کند. ساکت بیتا، گپ مکنے، واجہ شما واسطہ گپ جنتے۔ پیروز جان، بس ایں، گیشتر ملک، ہر چی کہ لکھتگت ہمشاں بس ایں۔ واجہاں، من مروچی رواں پہ شما زر شوہاز کنان و بیاراں، بلے مروچی جمعہ انت و بانک بستہ۔ منا لہتے زر گوں، بلکشاں کم انت و پہکا بس مبیں۔ شما پہ ہاتر شی کہ الم بی وتی زمینانی قبض و سندانا وتی دستاں بداری، گوں شما بنت، تا منی ہمراہاں آدگراں بیاینت و ما اے ملک پہ شما اڈ کنین و شمی زرانا ہما بدیں۔ نہ، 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 واجہ، شمئے گپ مارا قبول ہے۔ چپ بجنی گپ بی۔ خان نامت را شما اولا نگوشتو که شی توی مردمه. تی جند برا شی پدا. چون بو که تا شمبل پی کارا دیم دوه؟ مردمانم براته، منم براته. کدی ما شمبل کاری کو پہ شری سرا بکنتی؟ خب هم داره پده زود بیا چاشته ور. شر، شر. بل ای رنگ و مدل و شماره پلاک درست انت که شما ادان لکھ. ہم شما لکھتگا درست. واجہ عزت، ته جناب سروان واجہ ای مشکل و کار گیشینیتے، ما شما چون بکنی؟ پہ منی شکایت تر چیه رسی من بند کنن؟ تا چیز برن چارین، بلکه این مرد شما دی شما وپار کو، شما وش بو. بچو شمبل، تقصیر من نہیں، من دوار وابطہ تو ہم سنگتان تو، کینگی و آکنگلا. یا حتی من اشکو شمبل رفته سر زمین تو، زمینی کش گشته. من هم عصبانی تو یا تو. کینگی و کنگلا و کلی تو جاه نیاره، شان چی آچش بنده ہیں، شان لوٹه من زندان بون. سر جریان پس تو چونکا سهی نه. شان چون لوٹت من بزگ کنن تا پاسگاه و دادگاه ماژ نکشید. الان ہما کیسه ہیں. شان لوٹه من زندان بون، پچی من نزان. واجہ شما چیشی ہنو؟ رئیت شکایت کنی، تکلیف روشن کنی. تو چیشی واجہ عزت تو بگو. چو جناب سروان، کماشی ملک و زانتکاری ملک و شورای ملک واجہ بارانی. واجہ باران، تو بجا من تو چی کو؟ بگش. واجہ میرپور. سلامت باتے واجہ. یہ قبض کوالا ہیں واجہ. مردمان زمینان پہ ہمشہ. منت. منت، باز منت. چپ بجنی، چپ بجنی، واجہان، رند کہ شمارا اے سندان و قبضانی زران رستیں، اگر دگہ زر ایریں ہم شمارا ہا بانکی جاگاہے کہ بے سوت و نپ و پائدہ ایریں، تو نی آ زران و ایشان ہور بیاری بدے منا کہ تے اے کاری کہ من بلڈنگ بنداں، شان ہور کنان شما سوت و نپ پائدہ بوری۔ واشی ہبری، یہ و ساکی واشی گپی۔ واجہ سیٹ پل، بیت نکن ہمے زرے کہ مردمان زمینان واسطہ لوٹے مردمان بدیے، ہمیشان وت کرا ایر بکنے تو کارمرز بکنے، دانک کال کے سو اگہ پائدہ وی سیتے کہ درکت شان پدا مردمان بدیے، تیلا چطور یہ ڈولا گیشتر نبا؟ جی شر گوشی واجہ، چون اگہ اے زر مئی دستا ببی، زو خرج بی۔ شر تو شما وت بزوریت، ہم دا کار بندے۔ واجہ ہر ڈول کہ شما و مردم راضی، ہما ڈول مش بہ خدمتاں۔ پہ منی حال ہچ پرکی نکن۔ چاپی بجن ہنی، ہنی وقت انتی۔ لائق ستا و توصیف۔ گزارش یونگے، باور کن چونیں شی گریوگ داتا۔ گوشی حیف شما ورناہان مچیں کوڈک تمرین کنیں۔ ای وہدے بو، ای واجہ زمین یا گچین کرت کہ پہ ما لیب جاہ بندیت۔ بیا۔ بل یارونی۔ اے نہ، ای می بچکانہ۔ ای واجہ وتی عکس بچ شی دروگ بندی۔ شگی تیپ تو بچو۔ مردم جاہ چونینے۔ پوچ و کوش و گپ شگی برابریں۔ شما چیز بریں وتی گندیں گپ بجنیں، اصلا و شما و گپ جن۔ شما را گوشی من چین کہ حیرین کار ہم پہ ثواب انجام دوں۔ شی ہر جوک شما ثوابی کار کتہ۔ بلے شمئی روستا من باز دوست بیت۔ شمئی ہلک و دمگ لائقیں کہ وشی ملک بی۔ واجہ شما ہم بچاریں۔ ای مرد دروگ بندی۔ تیپی بچا، ہیکلی بچا، گپانی بہش کنی بتے۔ من گوشم شما برین گپانی ہم بہش کنی۔ بچا واجہ، شگی نیاز چیه کہ دروگ بندی؟ شی چین مچی ہستن کہ بیا مارا بگوشی کہ بیا من پہ شما ای کاران کنم؟ مرد ہچ احتیاج نیست۔ سیرین و سیٹی مرد خدا داته شی واجہ۔ شی چوبی کہ بیا می شما را مچی بکن، نه، نه، چیه نه، نه۔ اصلا جاہ مرد۔ بچہ ہے سرکار دندان نی، شی گو آئی مال بعد جلو ترم ہمی مال۔ بچہ شادور جان، ہر کہ وتی جہد جپا کن، ما وتی، تا وتی جہد جپا کن۔ جہد جپا، جہد جپا۔ سوال کن، من ہنو یہ فیصلہ روشن کنم۔ شاہی، شاہی بیا زود۔ بیا زود یہ فیصلہ روشن کن۔ ای چو مر دل سیاہ کتشی۔ خدا چار، پس منیگے۔ من روچ ہزار چیز چنواں۔ ہر کہ بیت بگوشی منیگے۔ یہ پاس مارچی من چتا تو یاد کا گوشے منیگے۔ چی شاہدور؟ بیا تو یہ واجہ جوش کا۔ تو یہ واجہ جوش کا چی گوشی زوری مانے۔ من جندی پس حالا من ندانتے۔ من رو من اشتاپ شما واز زانی۔ بچی پسے کہ؟ اگہ شاہدوری پسے، پچی ندے؟ زانے یہ پاس مچ تئی دست دوزتا شاہدور، یہ دیر مچ تا یارتا دا۔ یہ پاس منی ہے، ما وابوشان لوگا رفتگا پہ کشگا دگہ پسے گا۔ یہ پاس تاتکا یا تا یہ چیرمرد کرا۔ ہاں نو گوشی تری ندیوں۔ پاس تو چتا؟ چنکی پاس ہست؟ شما باز زانے، من شتوں۔ شاہی، تو شاہد ئے، من یہ واجہ گوشتہ، اگہ مرد، ہونی وتی گردن انتی۔ پچی کہ مروچا پادان ہشت گو دستان راہ روتے۔ بلے منی واجہ چوک، یہ پاس، یہ گوک، یہ پا اشتر اللہ اڈ کتگن پچی؟ یہ پا بندگان واسطہ شدیگ بیان ورانتش۔ انی اے پاس نرسگیں۔ یہ سیٹ یہ اتکا پا مالوک یہ پسان خوشی بارت پا مائی۔ بند خدا، یہ پاس منی ہے، تی سر پچی سار نی۔ من یہ پس دوں ترا۔ وتی پاس مان چتا توی برے۔ بند خدا۔ پاس مان تی سر سار نی، بلکہ تو گنو ہے۔ واجہ من کم اشتاپ، اگہ ترا کبز و سندا وتی گونے، تئی کاران زمین مو ہمد کنان گیشینانش۔ پد من پہل کم لوگ یحت نکنم۔ واجہ چوش چون بوتکا؟ ما گریبی سوارگ اڈ کتہ، بیا می لوگا مارا عزت بدہ۔ واجہ دگہ چکر انشاءاللہ۔ من چکر۔ اپو واجہ وادمیر لوٹتا پری واجہ ہا یا لیب جاہی اڈ بکن۔ اپو بار ہو زورتا برتا آن گو عزت زمین سرا رتگا۔ منی زمینہ۔ شما بگوشی زمین من کے خدا بند کرتا؟ من یہتو مروچی ایشرا بسندو۔ بتا شامبل۔ واجہ، تہانی دوست من شامبلے۔ شما گوشی دیگه کے ہور بوتا؟ بیا، یہ ہم واجہ شامبل ہر روچ پہ یہ نیمونے، پہ یہ سیلیں کاری برم بندی کنن۔ تو گوا کہ من لیب جاہی فشی اڈ کنم۔ بیا۔ واجہ جناب سیرو، من گوشو، یہ شعر نوکی شعر شفتگی ہے۔ ترا لاج نکا، بے لاج۔ شی منی اعتباری جواب۔ ترا کسی ہر یک کورے نہ کہ تو سوار بے۔ گاڑی بلاہیں زورت تکو برای لہتے مردم رسیانو ہنی زیت یاو۔ سہ روچ شتگے گارے۔ نو یہ بازار یاتگ یہ مردمان بازار گلایانے چویا پیم آدگہ بازارا۔ وتے سیٹی بلاہیں جا جتا روزوا۔ صاحب، صاحب، تو منی عزت دیم شام دار مبری۔ من یہتوں کہ ادا ای ملک آباد کنن و باند پوشی یک مزنیں کاری کنن پہ ای مردمان۔ بابا، ہما وارنا کجے پاسگاہ تہا وارنا بیا۔ تو گوا کہ ہما عکس من پیدا تو گوا واجہ ودمیر یا تا سیٹ ودمیر ہمشے؟ واجہ ہاں، ہیر کاری۔ واجہ، یک چیزی من شمار بگوشاں، اے دو سہ روچ۔ منی اصلی سیٹھ و واجہ، اے واجہ ہیں۔ بس! من تئی ہچی نہ ہاں۔ گوں اے کاران کہ تو کنگ ئے، تو من وتی گاڑی ءَ بدوزے بروئے، من ہاں چوش کہ ترا آس بجناں۔ معاف کن، معاف کن واجہ۔ شد باد بہلی فرما۔ تو ہم گوری دروگیں گپاں تی جرما گیشتر مکن۔ سرکار۔ بلے جناب۔ شی بندی ہیں، بر ماشین پاسگاہ سوار کن، برین پاسگاہ۔ واجہ پہلی لوٹاں۔ در کا واسکٹ۔ ارگے وساران کش، وساران کش، درو چیزان کش، تو گاڑی تو کہ دست دانش۔ واجہ بلی، واجہ وسائل و ماشین ہر چیزی گار ہیں، پاسگاہ صورت جلسہ و ہر چیزی گار ات، ہر کسی شکایت داشت، ما پاسگاہ مسئلہ حل کن۔ برو واجہ برو۔ بلی من کم۔ بیا برو، برو۔ جناب سروان، اینچو مردم، اینچو قبض و سند، اینچو قول و قرار، قصہ چی ہیں؟ شمبل، سہ کہ مردمان ہر کسی شکایتی چیزی داشت، گوشش بیان پاسگاہ۔ واجہاں، من شمار گوشو، ای واجہ نہ سیٹی بوتہ، نہ پولدار و نہ زردار و نہ گونرے، ہچی نہ بوتہ۔ ما شما چند روچن رد وارتہ۔ مئی برات واجہ شاہی رپتہ پس کوش کرتہ، مروچی دعوت کرتہ۔ بلے شی سیٹی نہ، نہ ما پتی جارے، نہ پیروکی جارے، نہ بروسین کرتہ۔ بابا، یہ مرد کہ نام مئی ملک تا گو یہ کارانی کرتگی شی نامی سیٹو۔ سیٹو، سیٹو۔ بلے۔ سیٹو۔ 21 ٹوپ چہ منا بستر نالائکی گو پوچی بروتاں گوشہ زندہ ہاتی پسی دپے کتا گپتے ٹال ٹالا گوات کہ من دماغا سیک داتیاں۔ تو منی پرشین حراب کنی، کئے من یہ ملک سرا بروسا کن؟ کئے یہ ملک منی سرا بروسا کن؟ کئے؟ تو منی دستا بکن، من ترا چہ ماہی گرگا تل کن۔ تا نی کئے چہ بادا منی سرا بروسا واجہاں، نگوشتن شی ٹگی، ہما منی حبر بو یا نہ؟ خیر واجہ، ما وتی گاڑی بریں، مارے پاسگاہ، گڑا شما مردمان بیای ہمودا بندوبست بی مش بی۔ بابا دیر تو۔ اچھا سوار بے۔ شاہی۔ اڑے شاہی۔ منی حوالہ سرپد بوتے، ہیں؟ اگہ نہ، گپ شابا یہ شر سیست نکن۔ تو چیے گوشے؟ بچا، من ترا ما اول گو جنگ شر نہ انت۔ بلے ساعتی بی من تو گپ جنگیں، تئی گپ منی ہوشا نہ رو۔ بچہ چورتی، واب گینگ، اگہ من شاہد بیاروں تو باور کن کہ پس منیگے؟ ہاں، پچ باور نہ کنو۔ مگہ من چرا کاپری ہو؟ بلے ترا پدا چنکو۔ اوہ! کوری؟ تو منی پس آپ دیم لگات کتا۔ تو مارا گوشے کورے؟ مگو اج منی پس۔ من تو پدا جنگ بی۔ واجہ شاہی چون ترا؟ تو زاب نہ چو بیموڑ۔ مردک واجہ سیٹو بیا۔ بو، بو، بو۔ پشگی 420۔ من چوشیں سیٹو پو 420 مردان تئی وتی زندہ ندیست۔ 21 ٹوپ چہ مئے واجہ نوٹو پر گیشتر و دیماترا۔ ٹوپانی حساب یہ کاشت۔ من حیران ہوں، این مشمی نوٹوپ چی ٹوپگری الکاپی۔ چونکا ای مردے کہ پانشی رد وشی؟ چی پانی سیٹوپ چی رد بو؟ تو بچا، حالا ہنو کہ مشوی مردم رد نوارتہ، خدا شکر کنی۔ شاہی بل ردو کہ وا۔ ای کمبخت شاہی تروشتو کہ من ماتی زوال کو۔ باور کنی؟ ہاں۔ آ کلاٹانگے، شی چو شہری مردم یت۔ بچا یہ مردمان زانگ نبہ۔ چونکا شی دروگ بندی درا، سیٹو پہ درا۔ شی و سیٹی پولدار یت۔ شما ای پسان پچ برج تیار تا؟ اوہو، شوگری ما وتی پس نکوش۔ دی مردک سیٹو پیاد، بیا وتی پس بزور می پولان بدن۔ مردک سیٹو بن پی واشت پولان دن من موڈی خراب کورتا۔ مار یہ پس نہ پہ یہ پس بیا بزور۔ شہدور۔ او شہداد، یہ سی ٹوپ ترا ہوب شیر کرتے، نہ؟ اے دیش کہ بجانت، کال بجان، وقت کال بکش، یہ زند بہترے۔ چیا داگ؟ شیان واشیں چیزی پشین کنگ۔ بگیر گڑا۔ تو شیا تالان بکن۔ اگہ من تی عزرائیل نبوتم۔ اوہو! یا کہ گوشی کہ من پس یارتہ، یا کہ گوشی من پس کشتہ، ہنونه زورون گوشتان یارتہ۔ بندہ خدا، پسے کہ من بہا کو، آ پس شمئیگے، منی نہ۔ من بہا کتگیں پسانا واپس نکنوں۔ شما پچی یہ ہبر نزانی؟ نوہاں؟ بچہ ماشین ہاں چو دارا؟ پشین باوے۔ تو ہو چوکے نہیں ندرو۔ شہر ہمری یار، تو بوانی شما ہنگالی نا۔ چی؟ خاص ماشین چی ہیں؟ چی بباریں؟ ہما پیم کہ تئی واہگ ات ناکو جان۔ ہما پیم کہ منی تری جنتی واہگ ات۔ شما مگہ ہوچ نہ داشتی سیر مبی؟ نبیت۔ انی درست پہ وتی مراد رستی، بزوریتش۔ بچہ تو پچی گپ نہ جنہ؟ چون بوتا؟ یا آزماشان چونم؟ بیا۔ گدای دعوت نامہ یانہ لکتہ، ہمی ہپتہ سیری۔ وتی سیر پہ شوقی بجنی۔ وش۔ چی شدہ؟ چی بوتا؟ چی شدہ؟ درو چیزت لکتا؟ ہاں واجہ۔ یہ فامیل جا خالی ہے نا، پچی یہ چیزت نہ لکتا۔ الم کہ سجل توکا تے نام سیٹوپ کہ نہ؟ نہ واجہ، مردمان دروگان باور مکن، من وہ سیٹوپ نہ ہاں۔ گڑا تو چون ٹوپی ہے؟ یہ تے گریوگ و یہ پریاد مئے بازجویی ء تے جرما ہیچ تاثیری نداری۔ الم بے۔ واجہ، من پہ وت و نگریواں، من پہ دگہ چیزی گریواں۔ الم گڑا پشیمان تو؟ نہ واجہ، شما کہ 24 ساعت شپ روچش نی، وتی جانش دل دز ایر کرتے تیر تپنگانی۔ شما لائق ہنچی ہرابیں ساختمان پاسگاہی؟ شما پکتے یک شوقی پاسگاہی بوتینے واجہ۔ من بلی، و پر شما ہمی کرد یک پاسگاہ شوقین بندان دن شمارا۔ تو ای دی گپانا گڑا ہمودا برا ترش بو قاضی گورا دادگاہ، ہمودا ای ساخت و ساز پاسگاہ گپانا ہمودا بجا۔ نیاز نہ اداں چیزے بگوشے۔ واجہ تنا دادگاہ ٹیم من پاسگاہ پہ شما بستہ و تیار کرت، شما رپتہ نشتگی تہی۔ سرکار، ای پروندہ بزور، متہم بری دادگاہ۔ واجہ من دیم مدی اگ راہی ہے۔ نہ، ہچ راہی نی، پروندہ رو دادگاہ، دادگاہ پرت شاد خیر بی فرجی بی اودم برا۔ من دیم مدی پشومان نہ بی۔ نہ، نہ، دادگاہ، برو دادگاہ وت ازان چی بکن گوتا۔ برو جان، برو ہچ مگو۔ بری دادگاہ۔ یار، دیگه چیه کنی؟ کی دیگه مانته؟ سوارگ تو ہنچو کن۔ زود کنه دیگه، زود کنه شما، دست شاہی ہم موڈی ہرابه۔ بلے ہوبیں بلائے شاہی۔ پسو کہ من ماتے کشت و پہ ہمی سیٹو وتی موڈ پہ نیمو ہراب کن و بجے۔ شمبل، اگر لوٹے چو شاہی کہ بزگ زر کشوب کنه، گوش ما نیامه۔ دیدم یان تکسا۔ چیان گوه، چیان گوه مادر من؟ گوشان تی مردا واجه سیٹو پی بازی داته، بگو دروگه. ہمے مسخرہ بازی ہم دارے کہ آ بزگ این کرین چاشت ما جور کہ آئی بے چاشت پہ سرزمین. این کرین چاشت پہ من و شاہی تو جور نکرته، پہ سیٹو تو جور کرته. انو ہم بزو برین دیگه، بزو رینو. در بیا بابا. بابا، حالا که چیزی نشده، شما هم انقدر سرکوفت چه با آقا شاهی نزنین. الان می‌ریم غذا رو به خاطرش تو باغ می‌خوریم، دور همیم، از دلش هم در میاد دیگه. او باشه، بره. چیز کنه، چیز کنه. بزنی به زور، برو حمل کی پیار. بابا، مردم معطلن، تو حمل بیل منی یارو دیگه، دواران کوبل کنه گلوٹا. بیا، فطور مگه تو من پشی. شان بری، پا زور بری، من دواران کوبل که حمل زوری. بیا، بیا. بیا، بیا.